میرے خدا پاک رب کنستانی، میرے محمد علی داشدانی، دعواگر مدعی کافرانی، تئی ہنگو ہکل شیر پہلوانی، خدا بادشاہ تئی گواہاں نشانی، چوکی چر روش و شفانی۔ پائدہ پناہیں دروگیں جہانی، امام معجزہ ظاہر مومنانی، اولی ترگ وستگیں مردمانی، میں عاجزی عرض نے شاعرانی، کہ رحما کنا پہ ہر دو جہانی، صدی اخیر میں دروگیں جہانی، پر اکر فرشتہ ہوش لیڈرانی۔ تختا چڑھے سا پرویز قرآنی، ودی قوم سدھا نیت بدنی، استی بندہ نواباں ملکا گرانی، جنا چھاونی اے برجا کنانی، سرا موت پراں لوٹ دی تانوانی، روا زرو کنگی بلوچی نشانی، اڑ مڈی ملی تو حساب ڈالرانی، یک پر مزارے شیر پہلوانی، توڑا بڑے مرد راہ جوانی، جواب داتگنتی نر پانرانی، اٹھ ہمے ٹوک گالی سلمار نبامی، جڑ سا نواباں خدا پروزانی، نظر تگنتے بلوچ الکانی۔ خیر بخش مری تا اولا مینگلانی، بند سلاح تانگا کنونی، درخواست داہاں سل ہچی نمنی، انگریز وقتاں ٹک بیسگونی، گرد عجوبہ میں ٹوک جزگنی، دروگان بندی سل پرامگنی۔ دوا توپ کنی جنگ کنونی، روشے مڑانا دی حقاں گرونی، ہر دگ چکار کیمپاں جنونی، مینان پورو سڑکاں گرونی، کلیں بلوچ رند دیونی، بالاچ براہندگ جنگ کوانی، پیشا پرارش رند جیانی۔ شدو کوہ گتر پیغامبرانی، شاہیں مرید پشتنو برکتانی، سر ستکگ بے دریں دشمنانی، کہ فوج ہر گروہ چک دے سوہوینی، دا مارشل لا لیٹر اوترینی، گرگڑاں آرمی بارڈرانی۔ سنگر جدگاں شا گٹے گرانی، دھنر خدگاں فوج حاکمانی، سدنی ایسی ودی سنگتانی، کہ جانور تنسی رسترانی، بلوچ وطن بیڑ سی یام جیانی، کہ تیشانک دنبال لاگر مجانی، چمالنگ کوہار سیوی دیانی، بڑزاہار نائی وطن کاکڑانی، کولو کہان زور جھبرانی، سرود وڈار چر لیلنانی، گیاندار کوہا دے ڈس حاکمانی۔ بناجاں ترو ریک سوری جگانی، لنجو سگاری سر کٹڑانی، داوان گتی وطن کلپرانی، شدوزین کو وڑ کدی پلپلانی، دیرا بگٹیا اول مرکزینی، گتی بی لوٹی رخ نیلگانی۔ ٹوبو جگردا ڈس بے درانی، بڑزا جہاز لما کمپیوٹرانی، زروار چر اجڑ صاحبانی، بولی ہمیشہ ٹوپی سرانی، کیپان پھولاں پرارا گرانی، شوار سٹ لینٹاں کو حال پہ گئینی، بلے لگ مہانگا ودی سنگتانی، شا ڈک ڈور سگاں تارے شوانی، شا پیادگ نیت شا پند موٹرانی، سرا جند غلطی گڑ پدا سنگتائیں۔ خدائیں جنگ تیاری اصل پہ گئینی، ٹکار نشتیں ہر پلوینی، مٹا ڈیگار سند اوٹگانی، بنا کک کنڈی شمول رسترانی، موکا نویسی پدا گردگانی، بلا زنبلی مچدیں لانچرانی، تاراں رڑسیں ہر پلوینی، شا مٹ جدینا ودی سنگتانی، بولی ہمرگئے دری مردمانی، آخر مرضی نیت و ٹوک پدرنی، پدی درو راستم سہی چنیانی، تیگا بریں مرد دے غیرتانی، شا چندی سگر وارتگا دژمنانی، پور سوہواں چک دے بے گمانی، دم زیند لٹیں سر پراگنی، کوردان چرا لڑی پیادگنی، بنا جونگلی بیڑسی پرپگانی۔ بنا جونگلی بیڑسی پرپگانی، سر پشت گتینی گانڈی رخانی، گڑ پراراں سلا بستگا پروزانی، دا بند سلاحانی تانگے کنونی، ہر پلو یا گٹ گتگونی، جٹاں جلواں ہوندی کدونی، رازی گشگیں مرشی مڑنی۔ آڑت خدایا دی مٹاں جنانی، ملنگیر کیفیں پل کندگانی، شمبو لانا پونحال بزانی، ٹلن ملوکیں جدی بے گمانی، کہ براں رڑگاں سا قیمتانی، آفانی آیاں رواں تسوینی۔ اشی عرشی گھڑائے کوا ناگمانی، دھنار کشتگنتی پونحال بزانی، حق گرنتی میں جاناورانی، ہوتان ڈولیں اصل بے بزانی، مرشی میں مڑو میں بی شگانی، میں سجرا ایر بی دفترانی، مار ہتیار گونساں قیمتانی، ناراض بی نواب کوسرانی، تعریف کنگی ہمیں بہادرانی، درمان بچاں اصل ہر دنانی، لالی کنواں تیر موزرانی، پیدا نوی شے مٹشان۔ ملو جوگی لڑایاں آندنی، شا جھولا جدگاں دی تیر تاں جابانی، واپار کدگا ساہ و سرانی، اڈ نگراں رواں پادگامی، ڈالار شگے کنو ترنگلانی، دی جھکا نویست سگر سوریانی، تو ہٹکیں تگاں تے نلی توپکانی، بھلا مڑیست کدی پاور زیانی، توڑا بڑیں مرداں ہیجوانی۔ سیمور قلندر مڑاں دل پجانی، منگا بچ سنگت باکلانی، ریکارڈ دفتراں ایرساں کلپرانی، واہر نیاتکا پدی سنگتانی، توپاں رڑاٹیں ہر پلوینی، کیمپاں شدگاں توار راکٹانی، ہور سوریاں گوار تپروزانی، بمب دڑیکاں گرندے گرانی، بھوریں تگاں تیکو سنگرانی، دوہو لیکڑواں تیر ناچرانی، پروچر سگاں سنگ تکانی، گھٹی نوسے دہیں چنگلانی، شوئے دست پاد متگاں چمبوانی، تپتو چڑنگاں نلی توپکانی، تیر جینتگاں تش کارخانہ آئیں جنگیں پذیرے۔ شدو بے گئینی، کل جدی ہیر گولانی رخ گردگینی، برائنا جنگیں چڑو دادرینی، دی لاشان گندی دل ڈک گینی، جنگا بگائیں سگر جالگانی، برتی سوب جھنڈی کار قسمتانی، ودی ولرے لاش گردنانی، دمونجا کدگا نوا کوسرانی، کمی نیتی اصل مردمانی، پدا اصلیں کور پدا سنگتنی۔ پدا بیل پر پدا سنگتنی، میں سوچ گنتی ہمیشہ حیرانی، دا وس نہ چلی اصل مردمانی، راضی خدا بی رب برکتانی، چند سال جزوی جنگ حاکمانی، رو مزل کانی ٹار کمانی، جنگا بگا بی فوج بارڈرانی، پگئے چر بی لیلنانی، عارضی سیٹ داں بے درانی، رو آب حافی آخ قرآنی، نواب بادشاہ قلعہ جنانی، ہر دم دعائیں شر پیغامبرانی، پھر راضی باس نواب پروزانی، شاہدین گوہران نواب داشتانی، سردار جمیل شیر پہلوانی، تلال بگٹی تی باز کہانی، ادو نواب تی پاک برکتانی، تئی دژمناں مان کئے ارشکانی، جوریں بدیاں نوی زیندگانی، براہیں تو بیایا دے حیر و امانی، مئے ہر دمے دعائیں و شاعرانی، مئے گلا نہ غصہ کسی بدانی۔ پوراں چڑے سمی روح سیلیانی، مسیگا گوں دیساں براس بہادرانی، عیدو تاجو حاجی نواب دی، پرماش بیسا ہمے سنگتانی، مشاعر مین ساں ٹاہے دا بہادرانی، انصاف کاریں پدا وارثانی، ٹیپاں موبیلاں پاسل کنانی، پجی جہانا شہر سوریانی، مئے پنت ڈسیں ہمے شاعرانی، پر ضدا مکنے ودی براس جانی، چو کشتگیں مرد دے حاکمانی، رواں روش گزانا پر موسمانی، ضرور وارثے کائے ہمے مردمانی، ہدیں کامیاباں ٹھاں پروزانی۔ ہمے کامیاباں ٹھاں پروزانی، اڑکائے بادشاہی راہ جوانی، گال 450 لیکوامی، پوراں چڑے سمے روح سیلیانی، کٹرو نویس دل سیلیانی، پر شاعر پیلوینی، آخرا بس کنائیں۔ واہ۔